سمجھے می اپݨے لوک ہن، اپݨے ہائے اللہ لوک ہن۔ تشریف گھن تے آندے پن سئیں اشفاق شیخ سئیں، انہاں دے اعزاز تاڑیاں، سئیں اشفاق شیخ سئیں۔ معزز سامعین، شعراء کرام، ساری سنگت کوں سلام تھی ویسی۔ اور اے سوہݨا جیہا پروگرام منعقد کرݨ تے محمد نواز چانڈیہ خان، جتنی وی میزبان ہن، انہیں سمیت اور خصوصاً صاحب شام کوں اپریشیٹ پیش کرݨ واسطے welcome اور عمر تنہا صاحب کوں۔ اے مختصر جئی حاضری سئیں۔ میں کعبہ چھوڑ تے مندر دے سر جچ پوواں، اے تھی سڳدے؟ میں کعبہ چھوڑ تے مندر دے سر جچ پوواں، اے تھی سڳدے؟ تیݙی ذات اچ ضم تھی وہم کوڑے کر سچ پوواں، اے تھی سڳدے؟ واہ واہ، واہ واہ، خوبصورت جملہ۔ او جیڑھی محفل وچ سئیں نہ ہوویں، اتھ نچ پوواں، اے تھی سڳدے؟ ہک منٹ اشفاق توں دور تھیویں، میں بچ پوواں، اے تھی سڳدے؟ اور تیݙا جھیڑا اے محشر اکھیاں تے، ہیں حال اچ خوش ہاں تنگ تاں نم۔ تیݙا جھیڑا اے محشر اکھیاں تے، ہیں حال اچ خوش ہاں تنگ تاں نم۔ تیکوں دعائیں ݙے لب خشک کیتن، کݙی جوڑیا غیر ݙو سنگ تاں نم۔ اور توں اندر جھاتی پا کے ݙس، تیݙے رنگیں وچ بے رنگ تاں نم۔ میݙے ہتھ اچ ہتھ پا تروڑ ݙیندیں، اشفاق ہاں میں تیݙی ونگ تاں نم۔ میݙے ہتھ اچ ہتھ پا تروڑ ݙیندیں، اشفاق ہاں میں تیݙی ونگ تاں نم۔ مہربانی سئیں۔ کہیں ٻئے دا کم نئیں دیوانہ، توں چاہیں دریا موڑ سٹیں۔ کہیں ٻئے دا کم نئیں دیوانہ، توں چاہیں دریا موڑ سٹیں۔ توں ونجھلی نال کوئی راڳ سݨا، روح نچدے درد نچوڑ سٹیں۔ اور تیݙے وس اچ ہیں، بھل چس اچ ہیں، من مرضی تار یا ٻوڑ سٹیں۔ اشفاق ہوں مڑکے تسبیح دے، بھاویں ذکر اچ پڑھ، بھاویں تروڑ سٹیں۔ کمال سئیں، کمال، کمال۔ خوبصورت۔ او بوتا رب سݙواوے پیا، بھوئیں واس اسمان نی تݨ سڳدا۔ اچھا صاحب۔ او بوتا رب سݙواوے پیا، بھوئیں واس اسمان نی تݨ سڳدا۔ لکھ ڳالھا ڳائݨ حساب کرے، ݙینہہ سال صدیاں نئیں ڳݨ سڳدا۔ او دھݨوال دا مال تاں ودھ سڳدے، کݙی ہو دھݨوال نی دھݨ سڳدا۔ بھڳوان اشفاق سݙا سڳدے، فرعون خدا نئیں بݨ سڳدا۔ اسی غزل شعراء کرام دی نظم۔ ساݙے نال ایں خان دے جھیڑے، ساݙے نال ایں خان دے جھیڑے، جیویں کفر ایمان دے جھیڑے۔ ثمر صاحب، ساݙے نال ایں خان دے جھیڑے، جیویں کفر ایمان دے جھیڑے۔ اور جھوپڑی میݙی رب کوں لاڄے، جھوپڑی میݙی رب کوں لاڄے، ہر پاسوں طوفان دے جھیڑے۔ اور روز مصیبت پاوے بھاکل، روز مصیبت پاوے بھاکل، کئی تھیندن نقصان دے جھیڑے۔ شعر ݙیکھسو سئیں کہ ہے وو حرص ہوس تاں ݙیکھو، ہے وو حرص ہوس تاں ݙیکھو، مکدے نئیں انسان دے جھیڑے۔ اور کھیسے خالی مرض ہلاکو، کھیسے خالی مرض ہلاکو، مر غربا لقمان دے جھیڑے۔ اشفاق آہدے اے لم یزل، اشفاق آہدے اے لم یزل، آپ مکا گزران دے جھیڑے، ساݙے نال ای خان دے جھیڑے۔ مہربانی۔